روڈ دے اتے جیڑھا موجود ہے تے میزان ہوٹل تے اساں معلومات کریسوں، انفارمیشن گھنسوں۔ ساݙے ایں ہوٹل دے جیڑھے ایں ٹائم ہوٹل چلیندے پئے ہن۔ کیا ناں ہے بھیا تہاݙا؟ محمد ریاض صاحب جی۔ کیا ناں ہے سئیں؟ محمد ریاض۔ محمد ریاض صاحب سئیں ناں ہے۔ اچھا بھیا جی، کتنا عرصے ہوٹل چلیندے پئے جی؟ اے ہوٹل چلیندے کوں ساکوں سال تھی ڳئے، لیکن ہوٹل چلیندے شاید 20-25 سال۔ 20-25 سال تھی ڳئے۔ یعنی کہ تساں اپݨا ہوٹل چلیندے پئے یا اپݨا چلیندے پئے؟ اچھا، اے تہاݙے ہوٹل دے اتے کیا چیز موجود ہے؟ اچھا، اے تساں ݙسو کہ تساں دے ہوٹل تے جیڑھا کھانا ہوندے، اے کتنا ٹائم دے وچ تیار کریندے وے، کتنا شفٹ وچ تیار کریندے وے؟ تے تساں اے وی ݙسو کہ تساں رات کوں جیڑھا کھانا تیار کریندے وے، سویر تک ختم تھی ویندے یا کھانا بچ ویندے یا فریج وچ رکھدے وے، کیا طریقہ کار ہے؟ اللہ پاک دی رحمت تقریباً اساں دال ماش ݙیکھ کے اگر بچ ہی ونڄے تاں ول اوندا کیا طریقہ کار ہے؟ ول فریج وچ رکھ ݙیندے وے؟ تھوڑا بہت پلیٹ ݙو بچ ڳیا، او تاں فریج وچ رکھ ݙیندے ہیں۔ کیونکہ باقی ݙیکھو اللہ دا نظام ہے، باقی کئی شے نہیں۔ اچھا، تہاݙا کوئی پارسل دا نظام وی ہے کہ تہاݙا کھانا پارسل وی ویندے سئیں؟ بے حد پارسل۔ کوئی علاقے والے ساݙے نال ظاہر ہے، دکاندار ٻہوں آندے ساݙے کول پارسل والے۔ باقی موٹر وے دے اتے گݙیاں آلے الگ شہری روڈ تے پہلے فون کر ݙیندے، واسطے کڑاہی نظام۔ اچھا، تہاݙے کنے چکن کڑاہی ہوندی ہے یا مٹن کڑاہی ہوندی ہے یا بیف ہوندی ہے؟ اچھا، تساں اے گوشت کتھوں منگویندے وے کہ چکن ہے یا مٹن دا گوشت ہے، اے کیا کتھوں منگویندے وے؟ اچھا، اے تہاݙے کنے چکن کڑاہی دا کیا ریٹ ہے جی؟ اچھا، اے کھانا تہاݙا، ایندے وچ کتنا مصالحے پیندے وے؟ کیا طریقہ کار ہے تہاݙے مصالحے کتھوں خریددے ہو، گھندے وے، بݨے ہوئے یا تساں خود آپے تیار کریندے بچپن تھی کم ہے، اساں مرچ، گرم مصالحہ، زیرہ، کوئی چیز اچھا، اساں ہوں ویلے پاݨی ساتھ تے ہاتھ کوں مکس کروں، ساکوں پتہ لڳ ویندا۔ ملاوٹ ہے یا ݙو نمبر ہے یا کیا ہے، ساکوں فٹ پتہ لڳ ویندا۔ ہݨ پتی ہے یہ ساݙے کول، اساں پتی استعمال کریندے ہیں، لیکن اوندے وچ بھئی ہووے، او پتی ہوں ݙیکھ بھئی اصل ہے۔ تہاکوں کوئی محکمہ وی چیک کریندے سئیں؟ محکمہ نہیں، پنجاب فوڈ والے ہیں، او چیک کریندے۔ پنجاب فوڈ والے بھی ہیں۔ بہت سارے ساݙے محکمے والے بھی آندے۔ ساݙے کول کھانا بھی کھاندے، چاہ بھی پی کے کھاندے۔ ماشاءاللہ ساݙے اچھا، اے جیڑھا عملہ تہاݙا کھڑے پیا، اے کتنی شفٹ دے وچ عملہ، یعنی کہ رات دا عملہ رہندا ہے، ݙینہہ دا رہندا ہے، یا کیا تہاݙا شفٹ دا کیا حساب ہے؟ جیڑھا ہے دال ماش مشہور ہے کہ جیڑھی کہ پارسل دے وچ لوگ جیڑھے 24 گھنٹے تہاݙی پارسل ویندی ہے، تاں اے دال ماش ہے۔ دال ماش۔ اچھا، تہاݙے صفائی دا کیا نظام ہے؟ صفائی دا نظام ہے؟ صفائی دا ساݙا اللہ دی رحمت ہے، ساݙا صفائی دے اتے رہ ویندا ہے۔ کتھائیں ماچس، سگریٹ، بالکل صفا ستھرا۔ ہک بندہ پکا صفائی ہے۔ اچھا، ڈرائیور حضرات کوں تساں کیا سہولیات ݙیندے وے؟ یعنی کہ ڈرائیور حضرات آندے ہن، کوئی غسل خانہ، واش روم، یعنی کہ تہاݙا کیا نظام ہے؟ میں کیمرہ مین کوں عرض کریساں کہ جیڑھا ہک کچن وی ݙکھیسو کہ کھانا کیویں کیویں تیار ہے، تاں میں کیمرہ مین کوں ݙیکھوں کہ السلام علیکم جناب، کیا حال ہے؟ صحیح ہے۔ کیا نام ہے تہاݙا؟ محمد ناصر۔ محمد ناصر۔ کیا تیار کیتی کھڑے؟ اچھا۔ چائے وی خود تیار کریندے، تساں کریندے یا ایندے واسطے کوئی سپیشل بندہ کھڑے؟ اچھا، چائے وی خود کریندے۔ اے کیڑھے کیڑھے کھانا تیار کیتے وے سئیں؟ ختم تھی ویندے۔ میں ماشاءاللہ محمد ناصر صاحب نال تہاݙی ملاقات کرائی ہے، آئی کھڑے ہن، روٹی تیار کرݨ، انہاں نال تہاݙی ملاقات کریں۔ السلام علیکم بھائی۔ جناب، کیا حال ہے؟ کیا نام ہے سئیں تہاݙا؟ محمد شہر۔ کیڑھے ویلے آندے ہوندے ہو؟ 6 بجے۔ 6 بجے۔ اور کتنے بجے تک تساں اے کم کرو؟ تقریباً سویرے 7، 8 بجے تک۔ یعنی کہ تساں 12 گھنٹے تک کم کریسو سئیں؟ اچھا، اے پوری رات جتنا روٹی پکدے نے، تساں 12 گھنٹے جناب وی ڈیوٹی ݙیسو سئیں؟ جی ہاں۔ محمد ناصر صاحب نال تہاݙی ملاقات کرائی ہے اور میں کیمرہ مین کوں عرض کریساں کہ ایویں تھوڑا ہک ایں سائیڈ تے کچن دا نظارہ وی ݙکھیسن۔ اے 24 گھنٹے سروس ہوٹل ہے سئیں، فیضان ہوٹل ایندا ناں ہے سئیں۔ تے ماشاءاللہ ٻہوں ہی اچھا تے سستا تے معیاری ہوٹل ہے اور ایندی اساں تعریف سݨی ہے اور اسپیشل کوریج واسطے اساں آئے سے اور ایندی ماشاءاللہ کہ بہت بڑی تعریف ہے کہ اے کھانا جیڑھا ہے پارسل، ٻہوں ہی تعداد دے وچ کھانا پارسل ویندے اور انہیں دی دال ماش مشہور ہے اور کڑھائی بھی مشہور ہے اور ڈرائیور حضرات لاہور توں جیڑھے ویلے آندن اور میتلا چوک توں بھی فون کر ݙیندن کہ ساݙی کڑھائی تیار کرو اور اتھاں کے ڈرائیور حضرات دی جیڑھا کڑھائی بھی تیار تھی ویندی ہے۔ کراچی توں آوݨ والے لوگ بھی ایویں کہ رحیم یار خان انٹری تھیندے تھیوے تاں او کال کر ݙیندن کہ ساݙی کڑھائی تیار کرو، اے کھانا آرڈر تے تیار کیتا ویندے اور ماشاءاللہ صاف ستھرا کھانا ہوندے اور صفائی دا بھی باقاعدہ بہترین انتظام ہے۔ تے السلام علیکم جناب۔ تساں وی ہوٹل تے کم کریندے وے؟ کیا ناں ہے سئیں تہاݙا؟ کیا ناں ہے؟ عبدالرزاق۔ عبدالرزاق سئیں ناں ہے۔ اتھاں کیا کم کریندے وے سئیں تساں؟ اچھا، اچھا، ٹیبل مین کا ہے۔ اے رات دی ڈیوٹی ہے تہاݙی، ݙینہہ دی ہے سئیں؟ ݙینہہ دی ڈیوٹی ہے۔ ہݨ تساں چھٹی کر ویسو سئیں؟ تے عبدالرزاق صاحب نے وی انٹرویو ݙتے تے ماشاءاللہ کہ ٻہوں ہی دل کوں خوشی حاصل تھئی ہے، جوان محنت کریندے پئے اور انہیں تے اللہ تعالیٰ انہیں کوں کامیابی ݙیوے اور ایں ہوٹل والے کوں وی اللہ تعالیٰ کامیابی ݙیوے۔ تے اے بہت بڑی خدمت ہے سئیں کہ 24 گھنٹے سروس ݙیوݨ اور رات ݙینہہ دی نگرانی کرݨ اور اپݨی صفائی دے نظام کوں بہتر رکھݨ، تاں اے خدمت کرݨ دے بہت کامیاب۔